آمريڪا سعودي عرب وچ ۾ اربين ڊالرز جي معاهدن تي صحيحون، توانائي، دفاع، صحت، سائنس ۽ ٽيڪنالاجي سميت مختلف شعبن ۾ سهڪار مضبوط ڪرڻ تي اتفاق، بچاء واري شعبي ۾ 142 ارب ڊالرز جي معاهدي تي صحيحون، 14 ارب ڊالرز جو گلوبل اسپورٽس فنڊ قائم ڪرڻ بابت معاهدو به طئي، سعودي عرب 14.2 ارب ڊالر جو گيس ٽربائن ۽ 4.8 ارب ڊالر جو بوئنگ جهاز خريد ڪندو، ٻنهي ملڪن ۾ 5 ارب ڊالر جو انرجي انويسٽمينٽ فنڊ قائم ڪيو ويندو، 5 ارب ڊالرز جو aerospace and defence technology fund به قائم ڪيو ويندو. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ جي پهرين پرڏيهي دوري دوران صدارتي محل آمد تي شاندار آجيان، گارڊ آف آنر پيش. ترڪيه جي صدر رجب طيب اردگان طرفان پاڪستاني قوم جي واضح حمايت جو اعلان، سندس چوڻ آهي ته پاڪستان ۽ ڀارت ۾ جنگ بندي تي کيس تمام گهڻي خوشي آهي، ٻنهي ملڪن کي جهيڙي ۾ نه ڦاسڻ گهرجي، جنگ دوران هن پنهنجي ڀاء وزيراعظم شهباز شريف سان فون تي رابطو ڪيو، پاڪستاني ڀائرن کي صبر ۽ دانشمندي تي هڪ دفعو ٻيهر مبارڪباد پيش ڪري ٿو. پاڪستان جي هوائي فوج جي آپريشن بنيان مرصوص دوران جوابي ڪارروائي ۾ پنج ويڙهاڪ جهاز ۽ هڪ هيرون ريموٽ پائلٽ وهيڪل ڪري تباهه، پاڪستان جي منهن ٽوڙ جواب ۾ ڀارتي دفاعي نظام به ناڪاره، هڪ جهاز اننت ناگ جي علائقي ۾ ڪري تباهه ٿيو، پامو يا پلواما جي علائقي ۾ به جهاز ڪرڻ سبب ٻه پائليٽ زخمي. پڌيان جي علائقي ۾ جهاز تباهه ٿيڻ سبب زخمي پائليٽ اقبال سنگهه اسپتال منتقل، دفاعي ماهرن جو چوڻ آهي ته آپريشن بنيان مرصوص ڀارتي هوائي فوج لاء نقصانڪار ثابت ٿيو آهي.